واحلل عقدة من لساني يفقهوا قولي. ناد علي المظهر العجائب، تجده عونا لك في النوائب، كل هم وغم سينجلي. بعظمتك يا الله، نبوتك يا محمد، بولايتك يا علي يا علي يا علي، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد. صلوات بلند آواز سان پڙهو. مجلس عزا جي قبوليت واسطي وري به صلوات بلند آواز سان. اللهم صل على محمد. چلو جنهن مؤمن کي صلوات نه ٿي اچي، ڀرسان واري مؤمن کان ٻڌي بلند آواز سان پڙهي صلوات. محسوس نه ڪيو اڃا ڪجهه مؤمن عبادت کان رهجي ويا آهيو، اهڙي صلوات پڙهو حرم ۾ امام حسين عليه السلام ياد اچي وڃي، بلند صلوات. نعرہ تڪبير، الله اڪبر، خالق اڪبر جو نام بلند آ، سڀئي بلند آواز سان جواب ڏيو، نعرہ تڪبير، نعرہ رسالت، يا رسول الله. ڪوشش ڪيو سڀئي جواب ڏيو، نعرہ رسالت، ڪل ايمان، نعرہ حيدري، يا علي عليه الصلوة والسلام. سڄو هٿ بلند ڪري غديري نعرو حيدري، حسينيت زنده باد، يزيديت مرده باد. پاڪ امام حسين عليه السلام جي سڀني قاتلن تي لعنت. سيده طاهره صديقه بيبيء جو حق کائڻ وارن تي لعنت. پاڪ سائڻ جي عزت و عظمت تي درود پڙهو سڀئي. دعا آهي مولائي ڪائنات تان سڀني عزادارن جو هن پاڪ دربار ۾ اچڻ ويهڻ ٻڌڻ مالڪ پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائي. مالڪ دنياوي ڏکن، تڪليفن، پريشانين، مصيبتن کان محفوظ رکي. الٰهي امين. مالڪ الله اهي جايون وسن، ويڙها وسن، ڳوٺ، ملڪ، نگريون وسن جتي ذڪر حسين جاري آهي. آمين سڀئي چئو. مالڪ الله شيخ برادران جو هي پرخلوص فرش ادا وڇايو لنگر نياز پنهنجي دربار ۾ قبول و منظور فرماء. مالڪ الله انهن جي گهرن جي مٿان رحمتون، برڪتون، عنايتون نازل فرماء. مالڪ الله انهن جي مرحومين جا صغيرا ڪبيرا گناهه معاف فرماء. بالخصوص زوار حسين بخش شيخ جا درجات بلند فرماء. مالڪ ان کي اعليٰ علين ۾ حضرت امام حسين عليه السلام جي ڪچهري نصيب فرماء. مالڪ الله هن شهر ۾ جيترا منهنجا شيعا سني ڀائر رهن ٿا، پاڻ ۾ پيار محبت اتحاد سان هلڻ جي توفيق عنايت فرماء. مالڪ الله جن جن مؤمنن منهنجي ذمي دعائون لاٿيون، دعائون مستجاب فرماء. اڳي ڪنهن مؤمن عزادار مؤمنه کي موت نه ڏجان جيستائين 14 جو زوال نه وڃي. الاهي امين. مالڪ چڱو بڻاء، نمازي عزادار اهڙو بڻاء جيئن تنهنجي دربار ۾ اسان پيش ٿيون، اسان جو سر ادب کان جهڪي، شرم کان نه جهڪي. مالڪ الله دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ جتي به مظلوم امام حسين جا مخلص عزادار رهن ٿا، انهن جي جان، مال، عزتن جي حفاظت فرما. انهن جي ٻچن جا مستقبل روشن فرما. نياڻين جا نصيب نيڪ فرما. انهن کي سهڻا گهر، سهڻا ور عنايت فرما. واجب سمجهي سڀئي آمين چئو. مالڪ اڳي ڪنهن مؤمن عزادار مؤمنه کي موت نه ڏجان جيستائين 14 جو زوال نه وڃي. لکن جي ڪئي دعا دنيا ته رهي بي وارث ٿا سڏايون اسان جي وارث امام زمانه جو جلد ظهور فرماء. مولا جي ظهور واسطي جيڏي بلند آواز سان پڙهي سگهو ٿا پڙهو صلوات. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمٰن الرحيم بلند صلوات. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على اشرف الانبياء والمرسلين. گڏجي پڙهو صلوات. سيدنا ونبينا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا مولانا بالقاسم محمد صلوات. الصلاة والسلام على أخيه ووزيره ووارث علمه، علم الأولين والآخرين، يا سقدي قائد الامر المعجلين صديق اڪبر فاروق اعظم امير المؤمنين نعره حيدري. الصلاة والسلام على سيادة جليلة المخدومة جڏهن وسندي هئي. ايام سيدا جا ڏهاڙا آهن. پڇو آ سيدا ته ڪير وسندي جنهن جو اڄ به قبر ۾ هٿ پاسي تي. محرومت عن حق ميراث ابيها، بابي جي دربار مان روئندي موٽي. مولا تان جو روئڻ قبول ڪري. مجلس ۾ اچي ته غالباً غريب ٿي ويهندو ته غريبن جا ڏک آهن، غريبن جون ڪهاڻيون. جن مومنن جون اکيون پسي پيون ان پسيل اک سان اجازت ڏي ته غريبن جي غربت جو ويڻ پڙهان. هڪ هستي هي جنهن دا نان چاڪي ٻئون ٿيندئي دل بيتابي، او جيڪو کھا بازار دا سيڪ گيا، گيا کھا زندان شباب. بند جي ٽين لائن سمجهئي ته جگر مان هاء نڪرندي ته مان ڪنهن جي غربت شروع ڪري بيٺو آهيان. جنهن ڪو کھا بازار دا او سيڪ گيا، گيا کھا زندان شباب. جنهن ڪو کھا بازار دا سيڪ گيا، گيا کھا زندان شباب. آدھا پيا جنهن ڌوپ دي نال پيار کيتا، آ ساري عمر. سمجھ ثواب او جندے مرن دے بعد نہیں سوگ لتھے او سین دا نام ربا۔ بسم اللہ، بسم اللہ۔ آدھا پیا جے دھوپ دے نال پیار کیتا، ساری عمر سمجھ ثواب او جندے مرن دے بعد نہیں سوگ لتھے او سین دا نام۔ مولا تاں روان قبول کر۔ چلو اب تاں جی پسی پیا بزرگ ذاکرہ جو پرانا میں ہر ایک مولا جو مدا، کوئی چوندو ما امام حسین جو ذاکرہ، کوئی چوندو ما علی اکبر جے حصے جو ذاکرہ، کوئی چوندو ما سین معصومہ جے حصے جو ذاکرہ۔ بلے وارو ماں کھا پوچھو سیدہ دا تو کیڑی ہستی جو ذاکرہ؟ میں ہوں بی بی the ذاکرہ جڑی دھوپ تے جیندی رہی ہے او جندہ بچڑا زینت کربل دی اتے شام دی زینت دی۔ آدھا پیا بازار ڈٹھے دربار رلی، آنا ختم تھئی زندگی ہے او جنا دھوپ تو اٹھ کے چھاں آئی ماں اصغر دی مر گئے۔ آدھا پیا بازار ڈٹھے دربار رلی، او دربار رلی، نا ختم تھئی زندگی ہے واجنا دھوپ تو اٹھ کے رون دی دیا گا، آجنا دھوپ تو اٹھ کے چھاں تے آئی ماں اصغر دی۔ امام حسین دانگ دنیا میں لکھا بابا رون روا رہے کو فن تنائے، یہ تو حسرت تھا۔ کہیں جی حسرت تھا؟ انہاں بی بی جی حسرت تھا جکا چوندی رہی ماں نرنیا۔ اللہ کئی قوم پیدا کندو جنجا جوان مجھے اکبر جی جوانی کرو، جنجا بزرگ مجھے حسین جے زردوں کرو دا، جنجا مستورات مجھے لٹے برکے کرو۔ جترا مومن ازادار فرش ذات حاضر بیٹھا ہے، ماں اپیل کندو ماں جتے بھی غریب حسین جو تڈو بچھائے ونے، علی جے دھیئن جے برکن تے روئی جنے اٹھی گھر ونے نا، گھر جو دروازو کراس کرے، ماں بھین دھی جے سر تے نگاہ پوئی تھی سگے، انہن جے سامہوں تو کروں دے شرم اچے۔ ایک دفعہ تنہائی میں ویہی شام دے منہ کرے اترو ضرور چوندو کر بی بی منجو پائے بیٹھے تو انجا تائیں گھرن دی تھی۔ ماں سب کے تھی، ماں سب کے تھی۔ وہ کوئی گھر نہ ہے جے کہ موت نہ وارو ہو جے، ہر گھر میں فوتگی تھی دیا۔ بلکہ ماں لفظ چوندو ماں چوندو جے ہر کہیں کھروارے ان کے موت سڑیندا ہے، ببلے وارو جے موت کھروارے ان کے حسین سڑیندا ہے۔ حسین کا موت کھروارے اور جے امام حسین کھروارے ان کے بی بی زینب سڑیندا ہے، جے بی بی کھروارے ہو ان کے چادر سڑیندا۔ ہر گھر میں فوتگی تھی دیا۔ تمام اساں جو جنہیں کو مری ونجے نا، اساں ٻه تڏا بچھائیندا آهيون، هڪ تڏو مردن ۾ هڪ تڏو عورتن ۾، يا ائين چوان هڪ تڏو گهر جي اندر هڪ تڏو گهر جي ٻاهر۔ ٻاهر مرد مڪان جهليندا آهن، گهر جي اندر عورتون مڪان جهلينديون آهن۔ لفظ اهو آهي جو سمجهي پئين ته هاء نڪري ويندي۔ جوانو، هي مون کي سمجهه ۾ نٿو اچي، مديني وارا سيد جڏهن وطن تي آيا، سيدن ٽي تڏا وڇايا۔ او مان صدقو ٿي، سيدن ٽي تڏا وڇايا۔ پڇو سيدا ته امير مري غريب مري تڏا ته نه هوندا آهن، سيدن ٽي تڏا ڇو وڇايا؟ مڪاني حسين جا جي سمجهي پئي ته هڪ تڏو گهر جي ٻاهر هو، هڪ تڏو حويلي جي ٻاهر هو، ٻه تڏا حويلي جي اندر آهي۔ ماء جي جهوليء کان جيڪو اداڪار ويٺو آهي، ان جي هاء ضرور نڪرندي۔ جوانو، حويلي جي اندر ٻه تڏا ان ڪري آهي، هڪ تڏو اس تي هوندو هو۔ هڪ تڏو اس تي هوندو هو، هڪ تڏو ڇانو تي هوندو هو. تون اڃا تائين سمجهي ناهي سگهيو مان ڪنهن جي غربت شروع ڪري بيٺو آهيان. ان جي غربت شروع ڪري بيٺو آهيان جيڪا سڀني کان وڌيڪ روئندي هئي. جيڪا هر بيبيء کان وڌ روئندي هئي. ڪربلا جي ننڍڙي مجاهد جي ماء. جنهن بيبيء جي جهولي خالي ٿي. بلڪه ايترو رلي آئي آ منهنجي سيڻ رباب جو بيبيء جون اکيون ئي خشڪ ٿي ويون. بيبيء جا ڳوڙها ئي سڪي ويا. مسئلا محسوس ڪرڻ جو نام آ. مڪاڻي حسين جا رڳو بيبيء جا ڳوڙها نه سڪي ويا، بيبيء جون جيڪي ڪنيزون هيون نه، انهن جا به ڳوڙها سڪي ويا، انهن جون به اکيون خشڪ ٿي ويون. هڪ ڏينهن جناب علي اصغر جي امان ڏٺو، هڪ ڪنيز جا ڳوڙها ڪريا، آنسو ان جا آيا. منهنجي سيڻ سڏي فرمايو، ٻڌاء تو ڪهڙي شيء پيتي آ؟ تو ڪهڙي شيء کاڌي آ؟ تنهنجا ڳوڙها ڪريا آهن. ان چيو، بيبي مان ستون جو شربت پيتو آ. علي اصغر جي امان فرمايو، ٿورو مان کي به بڻائي ڏي، متان حسين جي غم ۾ منهنجي به هنج اچي وڃي. تو مان صدقو ٿئي. امام حسين جي وڏي عزادار علي اصغر جي اما. ماء جي جهولين کان وٺي توهان ذڪر ٻڌندا آيا آهيو. ڪهڙو لفظ چوان جيڪو توهان جي خاطر نئون هجي. باري مولا جو سلام آ منهنجو سلام هجي ان ڏاڏين تي. زندان جي گرمي ۽ سردي جنھن جي چهرن جا رنگ تبديل ڪري ڇڏيا. خدا جو قسم آهي جيتريون سيدزاديون وطن تي موٽي آيون نه هر بيبيء جي چهري جو رنگ تبديل هو. واحد علي اصغر جي اما هي رڳو جنهن جي چهري جو نه جنهن جي لباس جو رنگ ئي تبديل ٿي ويو. ڇو جو بيبيء وارث جي لاش تي واعدو ڪيو هو، اڪبر جا بابا جيتري منهنجي زندگي آ نه ٿڌو پاڻي پيئنديمانء نه مان ڇانو ٿيندس. او مان ڪائنات قربان ڪيان. بي بي وارث جي موت جو تڏو اس تي وڇائي ويهندي. مان صدقو ٿي وڃان. جيڪو حويلي جي ٻاهر تڏو هو نه، ان تي سيد سجاد بابي جي مڪاڻ جهليندو. پري پري کان مڪاڻ ايندا منهنجي مولا کي پرچائڻ، مولا تنهنجي بابي جي ڀڄندي گهوڙي تان لهڻ جا وڏا ارمان. مولا تنهنجي ماء جي چادر جا وڏا ارمان، تنهنجي ڀيڻ جي تماچي جا وڏا. ڪنهن ڪنهن ڏينهن اگر ڪو مڪاڻي نه به ايندو هو، منهنجو امام محمد باقر جي پاسي ڏسي چوندو، آ باقر ٻچڙا تون مون کي پرچاء، مان توکي پرچايان. جوانو هڪ ڏينهن بابي جي موت جو تڏو وڇائي منهنجو امام ويٺو. منهنجي مولا ڏٺو ته آسمان تان هلڪي هلڪي بارش شروع ٿي. بارش کان بعد ٿوري بارش تيز وسي. تيز بارش کان بعد منهنجي مولا ڏٺو ته آسمان تان ڳڙو لٿو. منهنجي عادت ئي ناهي مان عزادارن کي واسطا ڏئي روئاريان. لفظ سمجهندين ته تنهنجي جگر مان هاء نڪرندي. جوانو! ڳڙو جو لٿو نه، منهنجي مولا ڏٺو حيوان به پنهنجي محفوظ جڳهين تي هليا ويا. جانور به پنهنجي محفوظ جڳهين تي هليا ويا. نگاهه امامت سان ڏٺئي ته ماء اڃا ٻاهر ويٺي آهي. نگاهه امامت سان ڏٺئي منهنجي ماء رباب اڃا ٻاهر ويٺي آهي. تڙپي اٿيو منهنجو امام. جوان سڌو پڦيء جي قريب آيو. فرمائي پڦي اما! اما ڏس نه منهنجي ماء اڃا ٻاهر ويٺي آ. علي جي ڌيء ٿڌو ساهه ڀري فرمايو سجاد پهريان ڪڏهن اندر آئي آ؟ پهريان ڪڏهن اندر آئي آ؟ سيد فرمايو اما هوء اچي نه اچي هن جي مرضي، اسان جو هٿ بڻجي اسان جو فرض ٿو بڻجي اما کي هلي چئون. ٻي به فرمائي ٿي هل مان توسان گڏ هلان. جوان پڦيء کي ساڻ ڪري دردن جو قرآن چوان يا غير جو خدا چوان. سجاد مولا اتي آيو جاتي ماء مٽيء تي ويٺي هيس. هوريان هوريان فرمائي اما! اما! سيد فرمايو اما مان ڏي ڏس، اما تون پاڻي ٿي روئين مان رت ٿو روئان. اما مان ايترا جذبات رکان ٿو. اما! مان بازارن ۾ مائن جا کليل وار ڏسي آيو آهيان. اما! مان ڀيڻ جا در لهندي ڏسي آيو آهيان. اما! مان ايترا جذبات رکان ٿو. ليڪن اما موسم جي اهميت جو اندازو مون کي به آهي. سيد فرمايو، اما رو ڀلي جو تنهنجو نقصان وڏو ٿيو آهي، ليڪن اما ڪا جڳهه منتخب ڪر. جڳهه جو لفظ آيو، بيبي پٽ جي پاسي ڏسي فرمايو، سجاد تون ٻڌاء مان ڪاٿي روئان؟ لفظ سمجهندي گهر تائين روئندو ويندين. تون ٻڌاء مان ڪاٿي روئان؟ سيد فرمايو، اما اندر هلي رو. بي بي چئي ٿي، اندر جو روئان، هتي ڇا آهي؟ سيد چئي ٿو، اما مٿي ڏس نه بارش آ. پٽ جي ڏاڙهي چمي چئي ٿي، بارش آ، ڪي پٿر ته ناهن. هي ڪا ٿڪڻ جي قوم ته ناهي اما. بارش آ، ڪي پٿر ته ناهن. سيد فرمايو، اما بارش بارش ۾ فرق آ. اما جيڪا هيء بارش آ نه وزني آ. پٽ جي ڏاڙهي چمي چئي ٿي، ان تير کان به وزني آ جيڪو تنهنجي ڀاء جي ڳل ۾ ڏٺو. مرحبا مرحبا. جڏهن منهنجي مولا ڏٺو نه، ايڏي بارش ۾ به منهنجي اما اندر نه ٿي هلي. ڪاغذ قلم کنيائين، خط لکيائين مختار ڏي. ته چپ ڪري ويو آهيان جوان نه، هي مختار ڪو يام ته ڪونهي. هي اهو مختار آ جنهن جي باري ۾ تنهنجو پنجون امام ٿو فرمائي، هي نه هجي ها اسان جي گهر جو چلهو ئي نه ٻري. مختار وري خط لکيائين، چاچا قيدي ڀائٽي جو سلام. چاچا هاڻي ته وسائل اٿئي، هاڻي ته فوج اٿئي. چاچا ڪجهه به ڪر، ڀلي ٻئي ڪنهن شهيد جو قاتل گرفتار نه ڪر، هرمل گرفتار ڪر. او جوانو! هيٺان جيڪا سجاد سٽ لکي آ نه، شيعا قوم تنهنجي زندگي ڀر روئڻ لاء اها هڪ سٽ ئي ڪافي آ. هيٺان سجاد لکيو، چاچا ان لاء ٿو چوانء جو اڄ ڏينهن تائين منهنجي اجڙي ماء نه ٿڌو پاڻي پيتو اٿئي، نه ڇانو اٿئي. خدا جو قسم آ، مان اهڙا ڪافي عزادار ڏٺا آهن، عقيدتمند عزادار، جيڪي ٿڌو پاڻي ناهن پيئندا، ٿڌو پاڻي ناهن پيئندا، اهڙا ڪافي عزادار آهن. جو چاچا اڄ ڏينهن تائين منهنجي اجڙي ماء نه ٿڌو پاڻي پيتو اٿئي نه ڇانو. سچي ٻڌاء ته تون منهنجي زباني ٻڌي تڙپي ويو آن. جڏهن مختار وٽ اهو خط پهتو هوندو، مختار جي ڪهڙي حالت هوندي؟ پڳ لاهي اڇلايائين، تخت ڇڏي مٽيء تي آيو. اتي ئي دربار ۾ مصلو وڇايائين. جي ماني ڏسو ائين دعا جا هٿ کڻي چئي، منهنجا الله جي تخت ڏنو ٿئي ته هرمل ملاء. جي تخت ڏنو ٿئي هرمل ملاء. اها سڄي رات مصلي تي گذاريائين. چي هاڻي اوتري دير تائين نه مان تخت تي ويهندم نه تاج پائيندم، جيستائين هرمل منهنجي سامهون نه ايندو. جوانو سڄي رات مصلي تي گذاري، ٻيو ڏينهن ٿيو صبح جي ٽائيم. ابراهيم بن مالڪ اشتر هڪ دستو فوج جو گهوڙي سان هڪ ملعون ٻڌل هو، جنهن جي زبان ۾ لوهه جي تار هئي. مختار جي نگاهه پئي مصلي تان اٿيو. ابراهيم جي پاسي ڏسي چئي ٿو، ابراهيم هي ڪير آ؟ جنهن جي گهر ۾ جهولين واري اولاد اوهان جي هاء ضرور نڪرندي. هي ڪير آ؟ ابراهيم ٻئي پاسي منهن ڪري چئي ٿو، هي ئي ته اهو بي غيرت آ، جنهن کير پيئندڙ کي ماريو. هي ئي ته اهو ظالم آ، جنهن کير پيئندڙ کي ماريو. او جوانؤ! مختار جي منهن تي چماٽ هڻي چئي ٿو، ظالم جي ماء جو 18 سالن جو ماريل اها به ڇانو تي ويٺي آ، ٿڌو پاڻي پيئندي آ، جنهن ماء کي توهان ان جو پٽ ڳٺڙيء ۾ کڻايو، اها به ڇانو تي ويٺي آ، ٿڌو پاڻي پيئندي آ، ڪهڙي رنگ ۾ ڪٺو اٿو علي اصغر، جو ان جي اجڙي ماء اڄ ڏينهن تائين نه ٿڌو پاڻي ٿي پيئي نه ڇانو تي ٿي ويهي. ان علائقي جا مولائيو! توڙي جو قاتل هن ٽي دفعا مٽيء تي ويٺو به آ، اٿيو به آ. هڪل ماري چئي ٿو، مختار سچ ٻڌاء، اصغر جي ماء اڃا جيئري آ؟ چئي ٿو، ٻي هر ماء جو پٽ هڪ دفعو ماريو آ، اها واحد آ جنهن جو ٽي ٽي. شاباس شاباس الله روئڻ قبول ڪري، الله روئڻ قبول ڪري. اها واحد آ جنهن جو اسان ٽي ٽي دفعا ڪٺو آ. مختار تلوار ڪڍي ان بيغيرت جو سر تن کان جدا ڪيائين. گهوڙي تي چڙهيو، ان جي وارن ۾ هٿ وجهي هن جو سر کڻي پاڻ هليو سڌو سيدن جي دروازي تي. دڪل باغ ڪيائين. اندران تنهنجو رت روئڻ وارو امام ٻاهر آيو. مختار جو ڏٺو، ڏاڙهي اڇي، وار اڇا، چيلهه جهڪيل، ٻئي ساعت تائين منهن مان نڪتس، ٻڍڙا! حذيفه هاشمي هوندي تڏهن هن حويلي جي اندر آ. هاشمي هوندي تڏهن هن ويڙهي جي اندر آ. نه ته ڪنهن فرشتي جي جرئت ناهي حويلي جي اندر وڃڻ جي. ٺڪڻ بابا نه ته ڪنهن فرشتي جي جرئت ناهي هن حويلي جي اندر وڃي. چي ٿو ٻڍڙا ناراض نه ٿي انهن ئي قدمن تي پوئتي وڃ. اندر منهنجو جوان ڀائٽيو اٿئي سجاد. سجاد کي چئو در تي چاچو مختار آيو اٿئي. رت وڌي منهنجي امام جي پيشانيء تان وار هٽائي فرمائي چاچا مان کي سڃاڻ مان سجاد آ. نوجوانا جڏهن سجاد جو لفظ آيو قدمن تي هٿ رکي چئي ٿو جي تون سجاد آن جواني ڪاڏي ڪري آيو؟ رت جا چڪا هاري فرمائي چاچا ڪجهه بازاري رهجي وئي. مرحبا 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 گڏجي گرلا بابا سانجهو نقصان آ. چاچا ڪجهه بازاري رهجي وئي ڪجهه درباري رهجي وئي. او جوانو جيئن جو هرمل جو سر کڻي بيٺو سجاد جي قدمن ۾ اڇلايائين. او زوارو ماتمدارو اڄ منهنجي امام جي چهري تي مسڪراهٽ آئي آ. وجد ۾ اچي باقر جي غريب به فرمايو چاچا ڀلي مان شام جو لٽيل چاچا مان سجادا چاچا گهر اجرت مان ڇا ڏيان؟ مختار قدمن تي هٿ رکي چوندو مولا جنت ان ويلي جو واجب ٿي وئي جڏهن جو تنهنجي چهري جي زيارت ڪئي آ ليڪن مولا ٻيو ڪوئي نه منهنجا ٻه سوال آهن جيترا ڪارن ڪپڙن ۾ عزادار ويٺا آهيو. سيد چئي ٿو چاچا ڪهڙا سوال اٿئي؟ مختار چئي ٿو پهريون سوال آ پڦيء کي چئو هاڻي ته ڪارو جوڙو لاهي. آواز آيو مولا پڦيء کي چئو هاڻي ته ڪارو جوڙو لاهي. ٻيو ماء کي چئو هاڻي ته ڇانو تي ويهي. هاڻي ته ٿڌو پاڻي پيئي. او جوانو ماتميو منهنجو امام اتي آيو جاتي ماء مٺيء تي ويٺي. روئڻ وارو ماتميو ڏٺئي ڪائي بي بي آ زمين تي لڪيرون پئي ماري ڪائي بي بي آ جيڪا ويڻ پئي ڪري هاء جواني. روئڻ وارو ماتميو هاڻي اها بي بي مٽيء تان تڙپي اٿي آ جنهن جي چوڪيدار جو نانء عباس آ. ڀائٽي جي ڏاڙهي چمي فرمايائين تون نه رو او جيڪائي شام آ زينب حاضر. روئي وٺ روئي وٺ زندگيء تي ڪوئي ڀروسو ناهي ٿي سگهي جو تنهنجي يا منهنجي آخري هجي. آواز آيو جيڪائي شام آ ڀائرن موئي حاضر آ. آواز آيو اما شام ته ڪونهي اما در تي چاچو مختار آيو آ. آواز آيو ٻچڙا ڪيئن آيو آ اما هرمل جو سر کڻي آيو آ اما سوال ٿو ڪري تنهنجي بارگاهه ۾. او جوانو ايڏي ته حوصلي جي مالڪ آ منهنجي سيڻ. بي بي فرمائي ٿي سمجهي ويم هر مومن کي وڏي لالچ جنت جي هوندي آ تو رسيد لکي ڏني هوندس. بي بي چئي ٿي مختار کي چئه ڀائرن موئي ٿي چوي چوي ته جنت هيٺ لاهي ڏيان. بي بي چئي ٿي مان جنت جي مالڪن جي ڀيڻ. اما اما جنت جي لالچ نه ٿس اما سوال ٿو ڪري تنهنجي بارگاهه ۾. بي بي فرمائي ٿي مهاري منهنجي بارگاهه ۾ ڪهڙو سوال جيڪو تون پورو نه ٿو ڪري سگهين. آواز آيو اما چاچو ٿو چوئي هاڻي ته ڪارو جوڙو لاهه. هن علائقي جا مولا اهو لفظ ڪاري لباس جو آيو آ مٺيء تان تڙپي اٿي آ عقل ماري چئي ٿي ٺيڪ آ مان مختار کي خالي نه ٿي موٽايان. سجاد ڪارو لايان ٿي بازار مان ڪفن وٺي آ. چئي ٿي ڪارو ڪيئن لايان مان اکين سان گهوڙا ڀڄندي. مرحبا مرحبا هٿ ساڻ تئي ته سيني تي واه. بي بي چئي ٿي ڪارو ڪيئن لايان مان بازو قلم ٿيندي ڏس. اما چاچو ٻيو سوال ٿو ڪري، چئي ٿو ماء کي چئو هاڻي ته ڇانو تي ويهي. بي بي چئي ٿي هل مان توسان گڏ آ. جوانو خالي موٽي وڃڻ واري ماء جي ڌيء کي ساڻ ڪري سجاد اتي آيو جتي ماء مٽيء تي ويٺي آهي. هوريان هوريان فرمائي اما منهنجو سلام. اصغر جي ماء جو آواز آيو ڇانو تي بيهه اس ڏاڍي تيز آ. ٻچڙا ڇانو تي بيهه اس ڏاڍي تيز آ. سيد فرمايو اما! اڄ اصغر سمجهه تنهنجي مرضي، اڄ سجاد سمجهه تنهنجي مرضي، اما توڏي آيو ان ڪري آ، در تي چاچو مختار آيو آ. او جوانو اي منهنجا ٻڌل هٿ اٿئي، پورو مصاحب نه ٻڌ، اهو لفظ سمجهجان، مختار جو نانء آيو، بي بي ٻچڙي کي ڀاڪر پاتو، هڪل ماري چئي ٿي جي مختار آيو آ، شربت بڻائي ڏيان. اڃا سوچين ٿو روئان نه روئان، جي مختار آيو آ، کاڌو پچائي ڏيان. آواز آيو نه اما، اما تنهنجي ٻچڙي جي قاتل جو سر کڻي آيو آ، اما سوال ٿو ڪري تنهنجي بارگاهه ۾. بي بي چئي ٿي ڪهڙو سوال؟ اما چاچو ٿو چوئي هاڻي ته ڇانو تي آ، جيترا ماتمي ويٺا آهيو تڙپي اٿي آ، اچو ويڻ ڪري فرمائي هڪ شرط ته ڌپ تون آء اٿندي ها توڙي زخم لڳ زخمات بي بي چئي ٿي تون رت اکيان the آء بند چا ڪر مين وڃ ٻهندي آن ڇان تي سائين چئي ٿو مان ڪيئن نه روئان ڏٺي مان ٽردي او بي غيرتا. اڃا پڙهان هڪ لفظ پڙهان اڃا. او مڪاني حسين جا هڪ بازو عاليه سين ٻيو بازو سجاد مولا ارادو ڪيائين ماء کي ڇانو تي وٺي اچان علي اصغر جي ماء آسمان ڏي ڏٺو آ چئي ٿي يا الله زينب جو هٿ ڇڏايان حيا نه رهندو ڇانو تي وڃان وعده وفا نه رهندي منهنجا الله منهنجي لڄ رکجان او جوانو ڇانو اڃا ڇهه قدم پري هئي يا رباب جو سر زينب جي ڪلهي تي آيو آ آواز آيو سجاد پڙهه انا لله او ماء وعده وفا ڪري سجاد ڪن لاهي ته ماء ويڻ پئي ڪري سڻ سجاد ميڏي تي احسان لاوي جا اجڙي ماء the ڌپ اتي قبر بڻا بي بي چئي ٿي ماڳي اس تي قبر بڻا. اڇا چلو جنهن اک جو اڃا تائين وضو ناهي ٿيو او جوانو ان پڇ لک سان دعا گهرندو ڪر شل ڪنهن ماء جو جهوليء وارو ٻچو نه مري. او جوانو مان پنهنجي اکين سان ڏٺو آ اگر ڪنهن ماء جو جهوليء وارو ٻچو مري وڃي ماء ٻچي جو جهولو سنڀالي رکندي آ ماء ٻچي جا لباس سنڀالي رکندي آ. رباب جو آواز آيو سجاد ماء جي ٻي وصيت پوري ڪرين نه ڪرين اها ضرور ڪجان. اما ڪهڙي روئي فرمائي در رکين ڪفن the وچ ڏکي اسير the ميڏي نال رک ڇوڙي تون چولي وير بي بي چئي ٿي اصغر جا چولا او سڪينه جا در منهنجي جوڳي. اکيون صاف ڪري پڙهو بآواز بلند صلوات. هي هيو مولا جو سهڻو مداح خان ذاڪر اهل بيت سيد غلام حسين شاهه آف لاڙڪاڻو جنهن مجلس عزا کي خطاب ڪيو. هڪڙو اعلان. مجلس عزا خمسه بسلسله شهادت سيده فاطمه زهرا سلام الله عليها پنج ڏينهن مجلس عزا منعقد ڪئي وئي آهي، اربع، خمس، جمعو، ڇنڇر، آچر، بمقام مسجد جواديه شيخ محلا وچون ويڙهو هي سامهون ئي ويڙهو آهي، مجلس عزا منعقد ڪئي وئي آهي، جنهن مجلس عزا کي خطاب. مولانا امداد حسين شجاعي، مولانا منظور حسين سولنگي ۽ ٻيا مقامي علماء ڪرام ۽ ذاڪرين عظام مجلس عزا کي خطاب ڪندا، مجلس عزا ۾ شريڪ ٿي ڪري ثواب دارين حاصل ڪندا. هينئر اوهان جي آڏو قاري قرآن مولا جو سهڻو مداح خان مولانا عطا حسين بلاغي 40 منٽ مجلس عزا کي خطاب ڪندو. سائين جن کان بعد ۾ هن مجلس عزا جو آخري مقرر مولانا منظور حسين سولنگي مجلس عزا کي خطاب ڪندو. دعا ٿيندي. مولا جو نياز تقسيم ڪيو ويندو. سڀني. مؤمنن کي گذارش ٿي ڪجي ته نياز کائي دعا گهري بعد ۾ گهرن ڏي ويندا. قاري قرآن مولانا عطا حسين بلاغي مجلس عزا کي خطاب ڪندو. سائين جن جي آمد خاطر.